ویور، تقریباً پورا ہک مہینہ تھی ڳئے۔ السلام علیکم، میں ہاں سیف، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کریم ولاگر۔ اللہ کے فضل و کرم سے اڄ دی ولاگ اتھائیں کریندا پیاں سٹارٹ۔ جنہاں حالی تک ساݙی چینل سبسکرائب نہیں کیتے، پلیز جلدی جلدی ساݙی چینل سبسکرائب کرو۔ تے اساں اڄ ولا ولاگ دے نال تہاݙے سامݨے حاضر تھی ڳیوں۔ تقریباً کوئی مہینہ کھن تھی ڳئے اساں ولاگ کائنی سے بݨا سڳے، تے کجھ مجبوری ہن، تے اڄ نواں ولاگ ولا سٹارٹ کیتے سے۔ ویور، تقریباً پورا ہک مہینہ تھی ڳئے ولاگ کائنی سے بݨا سڳے۔ اساں آکھیے سے اڄ ولا ہک ولاگ سٹارٹ کروں۔ تے اپݨا چینل وی ساݙا ٻہہ ڳئے، تے تقریباً چینل دا حفاظت ہی کرݨا ہے۔ تے ماہ رمضان دا مہینہ ہے، تقریباً سویرے سویرے 5 وڄ ڳئے۔ نماز پڑھ کے ہݨے ولاگ سٹارٹ کیتے سے۔ ہݨے ولا اتھاں مشین ہے، مشین تے کپڑا سٹی پیوں۔ اے مشین ہے ویور، اے مشین تے کپڑا سٹی پیوں۔ اے کپڑا دھلائی کریندا پئے۔ اے دھویندے وی آپے تے سکیندے وی آپے۔ تقریباً ٹائم 12 منٹ ایندا بچ ڳئے۔ 12 منٹ بعد ساکوں کپڑا ݙیسی۔ ݙیکھو، اے بالکل نہیں کھلدے۔ جیڑھے ٹائم ایندا ٹائم پورا تھی ڳئے تے ولا کھل ویندے۔ چیک کرو۔ ویور، اے سامݨے دکان ہے، چیک کرو ایندا لائٹنگ۔ اوہو یار، لائٹنگ بند کیتا۔ میں کہ میں سارے ویوراں کوں میں لائٹنگ ݙکھالاں، انہیں اپݨے لائٹنگ بند کر ݙتے۔ چلو، ٻیا ولاگ سٹارٹ کریسوں سویرے انشاءاللہ، تہاکوں ایندا لائٹنگ وغیرہ وغیرہ چیکنگ کریسوں۔ زبردست ماحول آ۔ ویور، کافی سارے انتظار کیتے سے، حالی 2 منٹ رہندے پئے نے، حالی وی 2 منٹ رہندے پئے نے۔ ݙیکھو کپڑے کیویں پھردے پئے نے، واہ واہ تے واہ۔ ہݨ ویور میݙا اندازہ ایویں چوں چوں لئی پئے، ختم تھی ڳئے۔ ہاں، ہݨ ایندا ٹائم ہی پورا ہے۔ ویور، کپڑے تھی ڳئے صفائی تے ہݨ ویندا پیوں۔ اینکوں لٹکاؤں تے ولا ونڄوں، سمھوں، نندر پوری کروں، ولا بعد وچ تہاݙے نال ملسوں۔ ݙیکھوں کتنا وڄے نندر اکڑسی ولا۔ جوں ہی ٹائم نندر اکڑدا پئے ولا تہاݙے نال ملاقات تھیسی۔ ٹھیک ہے۔ Welcome back viewer. نندر پورا کرݨ دے بعد ٹائم تقریباً تھی ڳئے 10 وڄ کے 7 منٹ۔ ݙینہہ دا 10 وڄ کے 7 منٹ۔ تقریباً 5 وڄ کے 20 منٹ ایویں ستے ہاسے، ہݨ تقریباً ٹائم تھی ڳئے 10 وڄ کے 7 منٹ۔ کافی نندر آئے تے روزے دا حالات ہے۔ باقی اللہ خیر کرے۔ ہݨ ولاگ سٹارٹ کریندا پیوں۔ تہاکوں میں ماحول دا وزٹ کرویساں۔ چیک کرو ماحول۔ ݙو ترے بنگالے نوں ویندا پئن۔ اے بنگالی ہے۔ تے باقی حالی چپ ہے۔ ہر کہیں کوں روزہ ہے۔ مارکا سارے ستے پئے نی۔ رات دا ڈپٹی ہوسی، رات مارکا رات سارے کم تے ویسن۔ ٻیا بندہ اوݙے ٻاہروں۔ السلام علیکم ویور، تقریباً ٹائم تھی ڳئے 5 دا، 6 وڄ ڳئے۔ افطاری the time ہے، لوگ سارے اپݨے افطاری دے سامان خرید و فروخت وچ مصروف ہن۔ تہاکوں میں ماحول ݙکھلیساں۔ پہلے ستا رہ ڳیا ہوں۔ تے تہاکوں میں ہݨ افطاری دا ماحول ݙکھلیساں۔ زبردست ماحول ہے، مزہ آسے۔ خربوزہ کتنے کا کلو دے رہے؟ تے ویور، ہیں ویڈیو دا کریندا پیوں اتھائیں اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھا لڳے۔ اگر ساݙی ویڈیو اچھا لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ ہݨ ویڈیو ایڈٹ کرݨا ہے، ولا اینکوں پوسٹ ہی کرݨا ہے۔ تقریباً روزے افطاری تے تقریباً ادھا گھنٹہ رہ ڳئے، ادھا گھنٹے جو ویڈیو پوسٹ وی کریسوں، اینکوں ایڈٹ کر کے تہاݙے پبلک کر ݙیسوں۔ بائے۔